جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچي. واڙ ۾ ڇا پيا ڪرو سولر بلال بند پڌارا. مهرباني سڄي برادري آهي بل ٿي 2700 روپيا. اسلام عليڪم ويورز آج ۾ چينل کي سبسڪرائب ڪجان لائڪ ڪجان لائڪ ڪرڻ نه وسارجان بيل آئيڪن کي ضرور پريس ڪجان ته جيئن اسان جا هر نئون وڊيو توهان تائين پهچي ۽ چينل کي سبسڪرائب ضرور ڪندا ته جيئن اسان جي حوصله افزائي ٿئي. پهريون سدا ملا مل پهرين مقابلو سخت لڳو پيو واڙ ۾ ڇا پيا ڪرو سولر نه مل ڪٽو هاڻي هڪڙو مل خراب ٿي ويا مل گڏ مل گڏ ٿيندي مل ڪونهي ڇا جي ڪري تو مل وڙهيا پيو ته سوچڻ کپي نه سدا مل گڏ ابا مل گڏ تون ڪري ويو هئين پر مل گڏ ٽوالي ڪري ڦٽي وئي پر مل هي مل ماريو هي ماريو بابا مل گڏ بابا مل گڏ. بابا مل گڏ تاڙي لڳي مل واپسي ٿيندي تاڙي لڳي بابا پر ڳالهه اها آهي اوهان هينئر کان ياد. دوستو جيڪي به آهيو سڀ اسان جي سر جا سائين آهيو سڀ برادر اسان مهرباني پهلوان هٿ پئجي ويا ڪبوتر خاصخيلي ۽ پهلوان صدام ملاح ڪبوتر خاصخيلي صدام ملاح مل پهرين مقابلو سخت لڳو پيو آهي اسان جا جيڪي ڀائر ملاح سڀني برادر جي وڏي مهربانيون سڀني کي اسين ڀليڪار welcome خوش آمديد چئون ٿا هن اسان پيارو دوست جاويد سرڪي صاحب پهلوان هٿ پئجي ويا واهه ڙي ڪبوتر واهه تو هل ڇڏ مهرباني هوشياري پهلوان بس بس هوشياري هتو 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 واهه ڙي ڪبوتر خاصخيلي واهه واهه ڙي خاصخيلي واهه لڳي تاڙي واهه ڙي ڪبوتر ڏيڍ ڪري پيو وڏا ملاح هوندو پيو واهه ڙي ڪبوتر کي وڃي وياس واهه ڙي ڪبوتر خاصخيلي واهه مل جا شوقين. تمام بهترين چينل آهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. هل انڌار هل ڀيڙا جل هڻي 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 واه سولر واه واه سولر واه سولر الله ٿئي سج ۾ ڪرنٽ آئي واه سولر واه سولر واه سولر واه واه سولر واه سولر جو جاٺو سولر جو جاٺو کرو پتو پيا هوشياري کرو کرو ٽڪو ڪري سولر جي تار ڪڍي ڪري سولر بند هڻي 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 مانا لڳو پير سمري ٺيڪو ڪونه ڪري عبدالله شاهه صاحب به پنهنجي پاڙي جو ميلو آ هن تي به پهلوان جو نام رک هن جوڙي تي نام 100 کن تون رک گهڻا سليمان لڳا هو رڳو پير سمري جو نام تو رک علي حيدر جو سمي جو بل 100 روپيا 100 روپيا سليمان گاهو جو 200 روپيا جاويد سرڪي جو بل ٿي ويو 400 روپيا ابا ايترو لڳو پيا سمبو ذرا جنگل مل گڏ ابا مل گڏ گڏ. جي لونگي جي عوام فيصلو ڪندي تيئن ابا مل ڪنهن ماري تان حق جو فيصلو ڪيو گڏ چلو وري ٿا ڪيون. واه ري واه واه هوشيار امتياز ۽ پهلوان راهب شيدي مل ڪوئي مقابلو سخت مل وري گڏ مل صحيح ڪونهي مل واپسي ٿيندي واپسي ٿيندي واپسي. مل وري به اوهان جي گڏ ٿي آ مل آجي ٿيندي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ٻئي ڀلا پهلوان ۽ دوستو يقين ڪريو اهي ٻئي. مل پوئين مقابلو سخت لڳو پيو آ بلن جوڙي تي 400 رپيا 200 رپيا جاويد سرڪي 100 رپيا ڏي حيدر سمو 100 رپيا جا سليمان ڳائو اهڙي سليمان ڳائو هاڻي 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 سو روپيه نام علي حيدر سمو 200 روپيه نام جاويد سرڪي دوستو امتياز منگراڙ کي نام ڏيو امتياز منگراڙ پنهنجي مڪلي شهر جو آ امتياز منگراڙ پنهنجي مڪلي الله ڪندو ان جا ٻيڙا ئي پار هوندا جيڪو نام ڏيندو مولا ڪندو سڳوري رات مديني رو سائين ڪندو سڀني جا ٻيڙا پار هوندا پر اڄ اها رات عبادت جي رات آ اسان کي سڄي ٺاهيو پيو آ. هن غلام سان پٺاڻ کي به ڪٿي وڃي اڄ مون سان وڙهيو آ ڌڪ ٻڪ ڪانه ها. پهلوان ڪبوتر خاصخيلي ۽ پهلوان سدا ڪبوتر خاصخيلي ۽ پهلوان واڙي خاصخيلي واڙي ملا تنهنجا وارا واه ملا تنهنجا وارا ملو ڀلو وڙهيو پيو آ اهڙي ڪبوتر ڪبوتر به ڪبوتر آ پاسي آ اهڙي احمد نائي جي وڏي مهرباني پهلوان احمد نائي جي مرشد صدقي ۾ 100 روپيه انعام ڏنو لڳي تاڙي تاڙي هي مڙئي هتي بيمان اٿو ٻئي کي به ڇا ٿا هڻو. ڀلو. وڙهي ئي ڪونه هاڻي اهو مر ڇڏيو. پهلوان ڪبوتر خاصخيلي امتياز منگڙ کي دوستو انعام ڏيو امتياز منگڙ پنهنجي شهر جو مڪلي جو آ ڪبوتر خاصخيلي ۽ پهلوان سدا ملاح. منتا چاڪري بل 200 بل گهڻو ٿيو ڪل هيڙي ڪبوتر تنهنجا بچڻ واه ملا تنهنجا واڙا منتا چاڪري جو بل 200 روپيا ۽ منتا هوشياري هي منتا چاڪري 200 روپيا چاوي سرڪي بل سار گهڻو ٿيو بل ٿي ويو 2700 روپيا. واڙي ڪبوتر خاص ڪري جي مل شوقينو قدر ڪري ڪبوتر خاص ڪري کي انعام ڏيو. هاڻي دوستو ۽ ڪبوتر خاصخيلي اوهان جي پٽن جيترو آ ڀائرن جيترو آ هي وزن کان ٻاهر وڙهندو آ. پهلوان خان بدر ڇورو ٽريڪٽر شيدي تي باقي 900 روپيا کٽان باقي 900 هاڻي سولر سولر گهمي پيو سولر گهمي پيو. او اهو نه پيا رستا سليمان هيڏانهن ويٺو آ اهو سنگريٽ پيو پيئي هن پاسي ۽ سنگريٽ پيئي به انعام ته سو آيو اهو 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 ان کي انعام ڏي هوشياري ڪبوتر جو قدر ڪريو 4100 انعام سولر ۽ ڪرو خاص ڪري هڻس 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 باقي 900 عنايت خاصخيليء جو به قدر ڪريو لائوڊ تي. ٿورائتو آهيان جاکرا برادر، سرڪي، برئي، شورا ۽ جيڪي به ممڻ مگسي ۽ جيڪي به برادر آهن برئي، خشڪ. ڪري جيڪا سائين ملاکڙي پنهنجي دوستن جي ڪري بيٺا آهن مون هاڻي ڏٺو سائين مون معاف ڪجو آئون هن وقت منڊو مان. ۽ پهلوان خان بھادر شورو بلن جوڙي تي ڪل آھي 8000 رپيا امتياز منگڙاڙ ۽ پهلوان مقابلو ڪندا امتياز منگڙاڙ ۽ ڪبوتر خاصخيلي. امتياز منگڙاڙ ۽ پهلوان مقابلو ڪندا ڪبوتر خاصخيلي پهلوان راء پهلوان خان بھادر شورو ۽ پهلوان. ٽيڪٽر شيدي بلن جوڙي ته ڪل آهي 8000 رپيا جي مرشد. ٻين دوستن کي به دعوت مليل هن انشاء الله اهي به ملاکڙي ۾ ايندا. آئون پهلوان خان بهادر وچ تي صدقي منهنجي لاء 100 رپيا انعام موڪليو الله ڪندو آباد گلي گلزار هوندو خليفو زاهد ناري جو. پهلوان ٽيڪٽر شيدي ۽ پهلوان ادا ڇوڪرا پوئتي ته ملن لت لڳي ويا سدا پوئتي نه ڀڄ پوئتي ڪڏهن ٿو ڀڄي مڙس ماڻهو ٿي ميدان ۾ وڙهه نه ميندي پير جو پهلوان ممتاز هوشياري واه ري خان بهادر ڇورا تنهنجا بچڻ واه ٽريڪٽر شيدي تنهنجو گهمائڻ چاٺو لڳو ٽريڪٽر شيدي جو پاتو پيو پاتو پيو هوشياري هٿ وجهه هوشياري ههڙي شورا ههڙي شيدي واه شورا واه واه ري شيدي واه واه شورا واه واه ري شيدي الله پٽ ڪنڌا ههڙي شورا تنهنجي اڇلائڻ ههڙي شورا تنهنجي مل ههڙي شورا تنهنجي مل ڪرڻ قسم خدا جي شورا برادر کي لک لک مبارڪ هجن جيئو شورا جيئو ذاڪرن کي مبارڪ هجن ويرو انشاء الله پوئين مل ٿيندي ويرو ويرو پوئين مل ڀائي برادر آهي ۽ هڪڙو مل ڌماڪيدار. ۽ انعام ڏي سوري کي، سوري باغ تي ٻري تي ويو، پلاد باهه. چاچا خيال ڪر هو چاچا پٽڪي وارا وارا ڪم لئي نڪي ڪرو الله کي مڃو پر کيشا سنڀالي جو جناب محترم جناب گل شوري صاحب جي مهرباني گل شوري جون جي مرشد صدقي ان اسان کي انعام سان نوازيو مهرباني گل شوري صاحب جي ۽ اسان جا جيڪي دوست آهن سڀني جي مهرباني پهلوان امتياز منگراڙ پهلوان امتياز منگراڙ ۽ پهلوان ڪبوتر خاصخيلي مل پوئين مقابلو سخت انشاء الله سڀاڻي مزو ٿيندو هاڻي ناهي منگراڙ هاڻي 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 آسرو نه ڪريو جيڪو اڄ ڇڪا ڪرايوس واه منگراڙ واه دوستو هي. ويوئرز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا. هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.